هەمی بخێراتن سەرچەوە ئەڤریکەل 20 ماها ئیلول ساڵ 2022 کو ئەم لێرە ئامادە بووینە سەنتەرە مەشق و ڕاهێنانە پزیشکیە بەردەوام پارێزگا دهۆکێ کو هاتیە کو هاتیە ئاواکردن، هاتیە دەستپێکردن ساڵ 2020 کو کوژمێ پارێشلای ڕێکخراوە دەستگەی جایزێت بەر حکوومەت ئەڵمانیا پارە هاتیە تەرخان بۆ وی سەنتەری کو تێتە هەژمارتن وەک سەنتەرێکی هەرە پێشکەفت سەرانسەری هەرێمە و عراق هەمیە، کو ئەف سەنتەرە لەوانە تاکە سەنتەر بیتن لە هەرێمە کوردستان عراق هەمیە کو ئەف سەنتەرە هەبیتن. ئەو ژی ئەف سەنتەرە تێتە داناندن بۆ مەشق و ڕاهینانە هەمی کارمەندن تەندروستی و نوژدارت مە ئەوێ دەستگای سەخلەمیە کار بکەن. ئەڤریکا ئەم لێرە ئامادە بووینە، ئامادەبوونە لیوا هۆشمەند، جێگیرێ سوپە سالاری وەزارەتە پێشمەرگێ نۆرەتێوە، هەروەسا ئامادەبوونە بەڕێز دکتۆر دانا، ڕێبەرێ نەخۆشخانە پێشمەرگەل پارێزگا هەبلێرێ، هەروەسا بەڕێز ماتیۆس، نوێنەرە ڕێکخراوە دەستگەهێ جایزێتل هەرێمە کوردستانێ. کو ئەڤریکا ئامادە بووینە ئەvê لێکتێگەشتنێ ئیمزا بکەین، لێکتێگەشتنەکە ڤەکیری بۆ مەشقکردن و ڕاهێنانکردن هەمی کارمەندên ساخلەمیە و نوژدارن ئەvê di خزمەتا پێشمەرگەی کردن، چل نەخۆشخانە پێشمەرگەی بن، چل هەمی جهن کو پێشمەرگە کو پێدبین خزمەتên ساخلەمی بن. هەمی هاریکاری و هەمی هەماهەنگی دەمەبینەمە ده هەبیتن گەل وەزارەتە پێشمەرگەی کو ئەم بشین کو کارمەندێن تو نوژدارێت وە وی سەنتەری ئەم مەشق و ڕاهێنانێ پێکەن کو بشێن پتر خزمەتە پێشمەرگەی بکەن هەر بوارەکێدا. سپاسیا ئامادەبوونە هەوات کەین. دەریوێ دەمە لیوا هوشمەند، بەڕێز لیوا هوشمەند، نوێنەرە لیوا وەزارەتە پێشمەرگە. ڕۆژتان باش. بە ناوی وەزارەتی پێشمەرگە، سەرۆکایەتی هەیئەی ئەرکان، زۆر سپاسی وەزارەتی تەندروستی، بە تایبەتی بەڕێوەبەرایی تەندروستی دهۆکەین لەو هەڵمەتە جدیان بۆ بەقوەتکردنی تواناکانی پزیشکی وەزارەتی پێشمەرگە لە کردنەوەی سەنتەرێکی لەو شێوە بۆ ڕاهێنانی کارمەندەکانی وەزارەتی پێشمەرگە لە نەخۆشخانەی پێشمەرگە. لێرەوە ئەتوانین بڵێین زۆر سپاسی حکوومەتی ئەڵمانیەکەین کە سپۆنسەری هاوکاریەکانی لۆجستی، بە تایبەتی لە بواری تەندروستی، بۆ وەزارەتی پێشمەرگە فەراهەم کردووە، چ لە ڕابردوو، چ لە ئێستا و چ لە داهاتوو. تیمەکانیان، بە تایبەتی ڕێکخراوی جایزێت، توانیوێتی ئەو پێداویستیانەی بە پێی ئیمکان کە پێیان ئەکرێ هاوکاری وەزارەتی پێشمەرگە بکەن، بە تایبەتی لە دروستکردنی نەخۆشخانە، لە دابینکردنی پێداویستیەکان، لە دابینکردنی ئەجهیزەکان. لێرەوە دووبارە زۆر زۆر سپاس بۆ تیمی جایزێت لە حکوومەتی ئەڵمانی و لایەنی هاوپەیمانان بە گشتی. زۆر سپاس بۆ وەزارەتی تەندروستی و بەڕێوەبەرایەتی تەندروستی دهۆک. زۆر سپاس. زۆر سپاس.